مڪي جا ڪافر نياڻيون زنده درگور ڪندا ها، پرڻائيندا نه ها، جيئري پوري ڇڏيندا ها. هڪڙو ڪافر سفر ۾ نڪري ويو، سفر ۾ نڪري ويو، گهر واريء کي چيائين توکي حمل آ، مان جي مان موٽي اچان، پٽ ڄمئي ڇڏي ڏجانس، نياڻي ڄمئي ڪوئين ڦٽي ڪجانس. قدرت خدا جي اي موٽي آيو، نياڻي هن جي ٿورڙي وڏي ٿي وئي، پڇا ڪيائين ته هيء ڪير آ؟ چيائين هيء تنهنجي نياڻي آ. نياڻيء پڇا ڪئي ته هي ڪير آ؟ ماڻس ٿي چئي تنهنجو بابو آ. خدا جي قدرت، ٻه ٽي ڏينهن گذريا، هي مٽ شاني نه پيو پنهنجو سمجهي. ته مان ڪنهن کي نياڻي ڏيندس، ڪنهن کي نياڻي ڏيندس. هڪڙي ڏينهن نياڻيء کي وٺي ٿو هلي، ڪاڏي ٿو باغيتيون هلي، چي هل ته مان ناناڻن ڏانهن گهمائي اچانء، مامن جي طرف ڏانهن گهمائي اچانء. نياڻي خوشيء ۾ بابي جي ڪڍ ٿي هلي. آخر جهنگل ڏي ٿو وچون هليس. چوي ٿي، ابا منهنجي مامن ۽ نانن جو ايڏهين ته وطن ناهي، ايڏهين ته گهر ناهي، هي ڪهڙو رستو وتو ٿي؟ آخر هن کي رحم نه پئي آيو. آخر وٺي آيو. اتي جهنگل ۾ اچي پهتو آ. ڪوڏر سان کڏ ٿو کوٽي. نياڻي ٿي چئي، بابا ڇا ٿو ڪرين؟ هي ڇا ٿو ڪرين؟ ته به هن کي رحم نه پيو اچي. هو کڏ پيو کوٽي. هان پگهر ٿو نڪري ابي کي. نياڻي پکا ٿي بيٺي مٿو هڻيس، پکا ٿي هڻيس. مٽي پيرن تي ٿي لڳي، ڄنگهن تي ٿي لڳي. نياڻي اها مٽي ٿي پري ڪندي وڃيس. ته به هن کي رحم نه ٿو اچي. جڏهن ڪوڏر کڻي ٿو، کڏ کوٽي ٿو ڪوڏر سان، نياڻيء کي سڏ ٿو ڪري، اوري ته اها نياڻي ڊڪندي آئي. هڪ لت مٿي رکي اٿئين، ٻي هيٺ. ان نياڻيء کي کڏ ۾ لاٿو اٿئين. نياڻي ابا ابا ٿي ڪري، ابا مان کي ڪهڙي ڏوهه ۾ ٿو پورين؟ ابا مان کي ڪهڙي ڏوهه ۾ ٿو پورين؟ مان کي پوئتي موٽايل، مان تنهنجي وري گهر نه ايندم. ابا مان توڏي نه ايندم، مان توکان ڪجهه نه گهرندم. ابا مان کي ڪهڙي ڏوهه ۾ ٿو پورين؟ هڪ لت نياڻيء جي گردن تي رکي اٿئي، ٻي مٿي. هيئن ڪوڏر سان مٽي ٿو لائيندو وڃي. نياڻي ريهان ٿي ڪري، دانهان ٿي ڪري. نياڻي دانهن ٿي ڪري ته به هن کي رحم نه پيو اچي. آخر جڏهن دانهان ختم ٿي ويون، استغفر الله، ڪيڏو ڏک ڏنئي پنهنجي نياڻيء کي. آخر جڏهن دانهن ختم ٿيون، هن سمجهيو ته ڇوڪر هاڻي ختم ٿي وئي. هن کي رحم نه آيو. جڏهن موٽي ڪري پوئتي موٽي آيو، پوئتي موٽي آيو، نياڻيء کي دفن ڪري آيو. آخر اها نياڻي پئي ياد اچيس. هڪڙي دفعي رسول الله وٽ آيو آ، الله جا رسول! هي ڪم ڪري آيو آهيان، نياڻي مان پنهنجي جيئري پوري آيو آهيان. اهو واقعو جي عربي محمد کي ٻڌائين، سمورا چيو منهنجي محمد ڪريم جي نبوت وارن اکر مبارڪن مان پاڻي وهي ويو. ظالم توکي پٽ پيارا آهن، نياڻيون نه ٿيون وڻني، نياڻيون ته نماڻيون ٿينديون آهن، هي پٽ ابو تڏهن ٿو ڪرئي، پنجين رپين جي لالچ اٿس، نياڻيء کي ڏي توڙي نه ڏي، ته به بابي جو لفظ چئو زبان تئون نه لاهيندي. پٽ ٿي لالچ جو. نياڻي ٿي بنا لالچ. پٽ جي دولت ڏي نظر هوندي آ، نياڻيء جي ابي امان ڏي چئو نظر هوندي آ. اها به ته نياڻي هئي، رسول الله جهڙي هستيء کي روئاري وڌائين. نبي سائين فرمايو، اهڙو دردناڪ واقعو ٻڌايو ٿي جو مان محمد جي اکين مان پاڻي وهي ويو آ. اهي مڪي جا ڪافر ائين ڪندا ها، تون نياڻيون ويهاري ڇڏي، هو جيئريون پوريندا ها. حياء ڪر، ڏاڍو ڏکيو ٿيندين. سمورا چئو، جنهن نياڻيون ويهاريون، ان جو ابو امان قيامت جي ڏينهن چئو قاتلن جي قطار ۾ بيٺا هوندا. خدا بچائي آمين چئو. عزت ڪندو ڪر پنهنجي ابي امان جي، عزت ڪر پنهنجي نياڻين جي، نياڻين تي رحم ڪندو ڪر. ها ها، گهر واريء ڏي حاڪميت جي نظر سان نهارجانء، حاڪميت جي نظر سان نهارجانء، ابي امان ڏي ادب واري نظر سان نهارجانء، نياڻين ڏي سمورا چئو شفقت واري نظر سان نهارجانء. نظر ۾ ئي فرق رکڻو ٿي. بابي سان سيٽجي نه بيجانء، امان سان سيٽجي نه بيجانء. ابي امان بد دعا ڪئي، تباهه ۽ برباد ٿي ويندين. ابي امان دعا ڪئي، جنت جا دروازا کلي ملندئي. سڀ ڏاڍيان چئو سبحان الله. الله جو فضل ڪرم ٿيو، هن مهل تائين قرآن ٻڌو، اها انهيء جي مهرباني ٿي وئي. سڄي رات ابي مان جي تعريف ڪيان، چئو نه کٽندي، ڇو ته قرآن ۾ تعريف لکي پئي آ. اذ قال لقمان لابنه وهو يعظه يا بني لا تشرڪ بالله ان الشرڪ لظلم عظيم. ابو پٽ کي ٿو وعظ ڪري، شرڪ نه ڪجانء، شرڪ وڏو ظلم ٿي. لقمان حڪيم جا ايڏا لفظ رب کي وڻيا، جيڪو پٽ کي وعظ ڪيائين. قرآن ۾ ته لکرائي، پر سورت جو نالو به لقمان رکي ڇڏيائين. دعا آهي الله تعالي هن مجلس کي اڄوڪي کي رب قبول فرمائي، اڄوڪي پروگرام کي قبول فرمائي. جن محنت ڪري همت ڪري پروگرام رکيو آ، ديدار صاحب جن في جماعت صاحب هو مولانا صاحب ادو جيتري جماعت جن کي الله توفيق ڏني اڄوڪو پروگرام رکايو اٿئون، الله ان کي منظور ۽ مقبول فرمائي. الله تعالي ان خير جي ڪري، هن قرآن پڙهائڻ جي ڪري اسان جا ٻئي جهان روشن ڪر. الله سڀني جون پريشانيون دفع ڪر. اي الله قرض به لاهه مرض به لاهه. اي الله سڀني کي پنهنجي ابي امان جو اکين جو ٺار بڻاء. اي الله اولاد جي مٿون شفقت جي توفيق ڏي.